اپلائی کنگ کپیت ایشانی واسطہ؟ او ادا ما آڈیشن دات، ما یک بابے یک ایونٹ بیتا بینک ء، منی بیت بابا آڈیٹر بینک ء۔ فا ایشانی یک فنکشن بیتا بینک ء، او سیکنڈ ہال ء بیتگاں، سارگما پا ایشانی آڈیشن چلگا بیتا۔ او من اسٹیج چکا عربک گانا جنگے آں، او امی ہندی گانا کمو کمو جتا بیتا، حبیبی نور العین۔ فا یک ججے ہرچی بیتا آدیش شرواستو، آئی ء من ء دیست، آئی ء گو گوشی من ء ای جنک زیرگی ایں سنگنگ ء واسطہ۔ So I was the first Omani singer ما جی سی سی ء سرا نمبر 1 بیتگاں۔ زبردست۔ ای ٹیم کہ حتی سارگاما ہمود انڈیا جندے بوتگاں نا؟ ہاو، ہاو، وتی جندے بیتگاں۔ اولی چکر تی انٹری شمدا چی بو؟ ہاو، عمان ء چی بیتا، مسقط ء چی، پدا دبئی ء چی۔ دبئی ء ما بیتا فرسٹ فیمیل سنگر۔ اچھا، یک ٹیسٹ عمان ء بوتا، یک ٹیسٹ پدا آڈیشن ٹیسٹ دبئی ء بیتا۔ دبئی ء بوتا۔ دبئی ء سارگما چچو مردم، اچھا، چچو مردم اپلائی کرتا؟ عمان ء چی تقریباً چو 30، 35 تقریباً بیتگاں۔ بٹ دبئی ء بیتگاں مور دین 100 ارچی کنٹیسٹ چی بیتگاں پارٹیسپینٹس۔ نی تو امیجن بکن، ای 100 پارٹیسپینٹ ء چی من لیول 1 ء تک رستگ بیتگاں۔ الحمدللہ۔ زبردست، مبارک be. Thank you so much.